ڳالهه ٻڌ ري. ها استاد ٻڌاء. ڪي به پئسا آهن؟ 20 رپيا اٿئي هڪڙا؟ نه استاد پندرا مون وٽ ڪونهن ڪي وا باقي نه ٺوڙهي موالي وٽ هوندئي. ٺوڙها موالي تو وٽ هوندا 20 رپيا هينئر. استاد مون وٽ 2 رپيا هئا، مان ماچيس وٺي آيم. ماچيس وٺي آئين، صحيح آ ڀلا. چندري موالي تو وٽ 20 هوندئي، 20 رپيا هڪڙا ڏي هتان يار پيون، مٿي ۾ سور پئجي ويو آ. ها استاد 20 رپيا. ها 20 رپيا. استاد مون وٽ ته 20 رپيا ڪونهن ڪي، منهنجا ته کيسا خالي لڳا پيا اٿئي. اچي ڀلا مان ڏيائين ٿو وٺي آ ڀلا يار. استاد مون کي ته ٽنگن ۾ سور آ، هلي به نٿو سگهان. هل پوء به تنهنجي مان عزت رکان ٿو، وڃان ٿو. ها. اڙي ايڏي جونڊر موالي، جلدي اچجانء متان دير ڪئي اٿئي، اڳي ئي مٿي ۾ سور گهڻو آ. چانهه وٺي آ ته پيئون لهي مٿي جو سور. استاد مان اچان ٿو پر انهن کان تون ڪوپ ڌوئاري سگهجان بابا، مان ائين 5 منٽن ۾ ٿو اچان. استاد. او جونڊي ري به. ها بابا. جلدي موٽجانء. استاد پوء مان اچان ٿو 5 منٽن ۾. استاد بندرا ڏي حال وال، يڪو جونڊر موالي ڪونه آيو آ، مٿي ۾ سور ته وڌي ويو آ. اڙي هن چيو پئي ته مون کي ٽنگين ۾ سور لڳو پيو آ، مان چوان ٿو ڪٿي رستي ۾ لالي ۾ ڪري پيو هوندو. سيٺ گام واري ايندو هو. چوي پيو ته ڪوپ ٻوپ ڌوئي رکو مان جلدي ٿو اچان. اڃا تائين ته مڙس جي خبر ئي ڪونهي ڪا. توهان کان پوء به چڱو آ. استاد بندرا معنيٰ اسان کان جونڊر موالي وڌيڪ ٿي ويو. هن ۾ مون کي ڀروسو آهي. هل با ٺيڪ آ وقت ايندو مان ٻڌائيندوسانء استاد بندرا. الله آندو اٿئي با الله آندو اٿئي. جونٽري موالي ڏي حال وال چانهه ڪٿي آ چانهه. چانهه وري دور ڇا استاد ڪٿان ئي چانهه. هتان نڪتم ته رشڪي جا 10 رپيا ڏنم، وري پريان آيم ته رشڪي جا وري 10 رپيا ڏنم، 20 رپيا ته اتي ئي پورا ٿي ويا، باقي چانهه ڪٿان ٿيندي؟ ها؟